اساں سارے لوگ دیہاتݨ ہیں۔ اساں سارے لوگ دیہاتݨ ہیں، ساݙے کلچر عین اثاثے ہن۔ نت درس بقا دا ݙیندے ہیں، ساݙے ہتھ الفت دے کاسے ہن۔ ساݙی دنیا وچ غم ڄمدے ہن۔ ساݙی دنیا وچ غم ڄمدے ہن، ساݙی دنیا وچ کھل ہاسے ہن۔ ساݙے نال مہوش جے کوئی ٻولے، ساݙے ذہن خلوص دے پیاسے ہن۔ ہک وقت تاں غربت سر تے ہئی، ساݙے نال نہ کوئی الویندا ہا۔ ہک وقت تاں غربت سر تے ہئی، ساݙے نال نہ کوئی الویندا ہا۔ ہا حال فقیری یار ساݙا، کوئی نوکر تک نہ کھڑیندا ہا۔ جݙاں رب سوہݨے ساکوں رنگ چا لائے، جݙاں رب سوہݨے ساکوں رنگ چا لائے، ول ݙیکھ کے ڈھول پچھتیندا ہا۔ اکھ ٹکری ہئی اکھ نال جݙاں، اوں وقت انمول کوں یاد نہ کر۔ جݙاں ٹکری ہئی اکھ نال تیݙے، اوں وقت انمول کوں یاد نہ کر۔ جیڑھا قسماں چا کے ٻولیا ہا، اوندے مٹھڑے ٻول کوں یاد نہ کر۔ جیڑھی اڄ تئیں یاد کریندا آئے، اوں ٹال مٹول کوں یاد نہ کر۔ وت شاکر نیر وہا ٻاہسیں، اوں ظالم ڈھول کوں یاد نہ کر۔ ساکوں معاف کریں نسے پہنچ سڳے، اساں مر ڳئے ہیں گزران دے وچ۔ ساکوں معاف کریں نسے پہنچ سڳے، اساں رل ڳئے ہیں گزران دے وچ۔ بکھ نال بھنوالیاں آندیاں ہن، ہر سال نبھے نقصان دے وچ۔ تیݙے شوق دیاں شالاں رل ڳیاں ہن، تیݙے شوق دیاں شالاں رل ڳیاں ہن، اساں مر ڳئے ہیں ارمان دے وچ۔ تیݙا ول وی ذکر بلند رکھسوں، تیݙا ول وی ذکر بلند رکھسوں، لنگھ آویں توڑیں نقصان دے وچ۔ جی دوستو، امید کرینی آں اڄ دی شاعری تہاکوں پسند آئی ہوسی۔ پسند آوݨ دی صورت وچ گجا پروڈکشن کوں ضرور سبسکرائب کریسو تے تلے ونڄ کے کمنٹ لازمی کریسو۔